یار، اے تیلیاں اچ گندے بݨائے پئن دٻلے۔ چنڳے کوئی نہیں۔ یار، اے چھوہر آوے نا کوئی، عید دے کپڑے شپڑے گھنوں ہا، شاپنگ وی کروں ہا، پتہ نہیں نامراد ڳئے کتھاں ہن۔ انہاں کون جانا؟ ہاں، بس مارا۔ ہاں، بس استاد۔ ہاں، اوئے یار، کتھاں گم ہے؟ تہاکوں یاد کریندا، تساں ایں ٹائم حاضر تھی ویندے۔ ہاں، ڳئے ہیں جتھے آکھاں کہ جاہ تے تھی آؤں، متاں کہ سارے بھالے تے ٻیٹھا ہووے۔ نامرادو، عید آندا پئے، کپڑے شپڑے ہی گھدن وے یا کوئی نہ؟ اے نشئی نے کیڑھے عید آ ہوندے، توں آپ ݙسیا کر۔ آپ نشئی کوئی مسلمان کائے نہیں نا، عید نہیں کریندے رہندے کیا؟ پتہ کرے، توں پتہ ہوندی استاد وݙا۔ ہیں، اڄ کپڑے شپڑے گھندے ہیں، رونق ودھیندے ہیں، استاد گھندے ہیں۔ ٹھیک ہے؟ اڄ استاد ݙیندا پئے، اڄ استاد ݙیندا پئے۔ ہاں، تاں ٹھیک ہے، خیر ہے تمہارا۔ میݙی ڳالھ سُݨ۔ توں اتھاں اڄ ترے پوت متھے لڳے۔ اڄ میں حالی میں نہ کھڑو، اڄ ادھے کلو ادھار گھنو، پچھے ڄلدے ہیں۔ اڄ ڄلدے ہیں، کلو شاپنگ کریندے ہیں۔ اڄ میں نہ کشے پیا۔ اڄ کئی چاہیے بیٹھے۔ یار، تہاݙے واسطے تاں، ہاں، حاضر ہے یار۔ میں نے کہا تھا نا، اڄ ہک بندے کوں ہتھ مریندا پیا میں، اودی تو ہا منو۔ آیا۔ او آ بھکھا ودا۔ اچھا۔ میرے وچ ہی لڳ پئے۔ نہ بولو۔ وچ میں دروگ پیا۔ چلو بعد چنڳا گزرے۔ ہاں۔ ہݨ ڄلوں صحیح۔ جیل اچ اتھاں دال ݙیسن وے نامراد۔ ہاں۔ ہݨ ڄلدے وے۔ ہاں، ڄلوں اٹھو۔ حقہ پیندے وے نا۔ حقہ چاتی ڄلے۔ حقہ ڄلے نہیں۔ ہاں۔ اے اتھاں پتہ کیا آکھدے۔ اپݨے رونقاں ہن یار، اڄ صحیح۔ ہاں، ساݙی یار۔ ڄلدے ہیں، کتھے ہتھ۔ نہ، جتیاں پاتی پئے استاد۔ ہاں، ڄلو اڳوں تے تھیو۔ آؤ، آؤ میرے پتر۔ ہاں، ہاں۔ خیر، خیر، اوئے، اتھاں لا ݙیو۔ بابا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں کتھاں ٻہواں؟ تہاݙی گاݙی کون چلیسی؟ میں چلیساں۔ میں امیر چلیسی۔ میں بندے نہیں آندے، میں کتھاں ٻہواں؟ توں آہدی میں اتھاں۔ تیری میں چلیساں۔ ہاں، بے، بے۔ ہک توں اتھاں وی لیندے ہیں۔ بھائی، کجھ ہک میݙا دماغ پٹیا ودے۔ یہ رنگے سے نکلدے۔ پہلا تے مال مویا۔ ڳالھ کری آدھی وچ نہ کراوے۔ چلو، چلو، چلو۔ چلو، چلو، ٹائم، ٹائم۔ توں ہک اڑیو پئے۔ ہاں، توں دے پئے۔ استاد صاحب، توں میݙے سر تے ٻہہ ونڄ، مسئلہ۔ میں استاد سر خیال کری، جوانی کتھاں ہے ابا؟ کھڑ صاف کروں میں۔ ٻہو، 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 خدا کرے، ٻہو۔ اڄ میں تساں سارے ونڄو، میݙے واسطے وی کپڑے چنڳے۔ اساں تیݙے کول بغیر نہیں تھی ویندے۔ اللہ دا نام ہے۔ کیتا۔ ہاں، پیسے گھندے ہیں، وے گلا۔ روپیہ 10,000 ہی ڳئے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سیدھا سارے کوں ݙیوݨی ہے۔ سارے نا کپڑے گھنی ہے۔ تیرے کتنے کتنے ہوں؟ ہاں، میرے اے چپل دیا، پیسے دے، میں قابو، قابو۔ او بے پیسے والا میں چپل۔ ٹھیک ہے، میں ویندا پیا، ہاں۔ خیر ہے گلا۔ چل ونڄ، چل ونڄ۔ ہاں، باہو کا چکو۔ میں کچا چکو، ہاں۔ چل بیٹھ، بیٹھ۔ اڄ سارے صلاح کریں۔ اے استاد ساݙا چبل جی ہے، ایکوں اڄ مریندے۔ اچھا، اے آکھی کی استاد ہے؟ اے یار بھائی، عید دے کپڑے ہی نو۔ چبل ہے استاد، چبل ہے استاد، نہیں چبل ہے۔ لو دکان تے کھا پی کرنے۔ ساݙے نال ظلم کیتے سی، ساݙے کول کم کروا کروا۔ اڄ او ترقی وچ آیا ٻیٹھے، اساں میں رلدے ودے ہیں۔ اڄ لو، اڄ سارے دکان دے لٹے نے، دکان کوں لٹے نے، بوتلاں پیو لو۔ حقہ ݙیکھ۔ حقہ پلا۔ پے کچا کنتی۔ اے، اے، او، تماکو ہی نہ سٹی ودا، پتہ کینجھا پاڳل آ استاد۔ میݙی ڳالھ سُݨ، چپ کرو۔ میݙی ڳالھ۔ ہݨ توں ڈائریکٹ جلیں دکان جتھاں وے نا، کھڑ تھی۔ اتھائیں بوتل چھوہریں کوں پلا۔ پچھے ڄلدے ہیں، عیش کرنے، پارٹی کرنے۔ استاد اگر پچھے پچھے ڄلدے ہیں، اتھاں ککڑ پیس والے جاتے۔ ہاں، استاد کوں کیا دے، کپڑے درزی تے سٹی ودے ہیں۔ ہاں، ڄلو۔ ہاں، ہاں، ڄلو، ڄلو۔ ڄلو، پہلے دکان تے ڄلیں، اتھاں سرگٹ مرگٹ گھنسوں۔ ہاں۔ حقے دا تماکو کہنے، تماکو گھنسوں۔ اے گھنسوں۔ ڄلو استاد جی، ڄلو۔ استاد ہے ساݙا لعنت ہے کوئی۔ استاد نہیں، اے مردار استاد ہے، ساݙا استاد ہے۔ میں نہ ول ڄلوں سائیں۔ او دکان تے بوتل۔ جو آکو جو دکان ہے۔ او دکان ہے، میری ڳالھ ہے۔ میں جائے تے چار چار۔ اے استاد کوں۔ ہݨ میں تیݙا استاد بݨدا، استاد چپل دی ہے۔ توں پہلے استاد والے کر، توں ساکوں لٹ پٹ تے نال آ رہے۔ بوتلاں شوتلاں رکھی پئے میرے گھر۔ گھنو کچھ گھنو۔ اے بندہ آ ڳئے، دیکھ۔ چپ ہے۔ بوتل لے۔ ٹھیک ہے استاد، توں بھی بابا۔ اے حقے پرس تے بھالا ہو۔ ہاں۔ او چھوڑ کر رکھ۔ وائے، ہک بوتل ݙے چھوہرے کوں۔ پیسے۔ لوسی گینگ کوں نہیں میں ڄاݨدا۔ لوسی گینگ بس کون ہے؟ بوتل آ نے۔ اساں لوسی گینگ کے توں ساکوں آ ڄاݨدا، قسم کلام ملے۔ ساݙا ناں ہی نہیں بݨیا اڄاں تک۔ او اوندے نال ساݙا مکالا ہے، ایویں اوندے نال۔ اوئے شکر ہے، استاد ڳئے، پترا پیو، ایسا کرو۔ اوندا مدینہ تے او پچھی، او تیرے کوں پچھدے ہی سہی، اے اوئے، گلاس ملاس آن، پچھاں پر آن، آن، بوتل پی۔ گلاس کینی نا۔ دکان کے نہ رکھی پئی، دکان کے نہ لئی پئی، ݙسا نا۔ کیوں استاد؟ ہیں، کیوں دکان لئی پئی، ݙسا نا۔ گلاس چوا، جلدی تھی۔ گلاس چوا۔ اے شاپر ݙے، شاپر۔ شاپر نہیں تھی کندے۔ دکان کے پیو دا نہیں بیٹھے۔ پیو دا آرام کر، اوئے۔ پاگل آ، بے عزتی کروے۔ بڑا بے عزتی کرے۔ گلاس نہیں، نہیں، توں ݙسا۔ اور دیا، اور دیا۔ آوے، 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 بوتل لگی نا۔ بوتل اپݨا اوئے، بوتل لے اپݨی۔ لعنتی وے سارے وݙے بݨ ڳئے۔ میں تہاکوں ہک ڳالھ ݙساواں، وے، او گل دا کچرا لاؤ چھاں تے ٻدھے۔ ہاں، چھاں تے۔ یار، کرے نہیں آ بنیا۔ او گل دا ختم کروایا ہے۔ او حقہ۔ پر تے کر وے۔ وے، اوندے نال میں ڳالھ کریساں، اونکوں آکھسوں، حقہ ٻولے۔ نہ، نہ، او آہدے نے کپڑے۔ ہاں، ہاں۔ تساں کی درزی کولوں پہلے عید دے پہلے ݙیہاڑ چاوݨا۔ ٹھیک ہے۔ خیال کرے کتے نہ با۔ عید کولوں پہلے ݙیہاڑ چاوݨا، ٹھیک ہے؟ پتہ لڳ پئے تاں مار کے۔ اونکوں میں پچھے بعد ہے، اوندے کولوں نہ، نہ۔ عید تے ڄلسوں سیل تے۔ اوئے سیدھا، سیدھا سیدھا استاد آپ ݙسیسی، تیں کیا تھی؟ ہاں، استاد آپ ݙسیسی۔ منہ تیرے کے دی۔ ہاں، حقہ ݙتی ودا، حقہ ہی۔ چھٹے وے۔ سائیکل موٹر دا ٹائر کئی سچلے دکان تے بولا ہے۔ خیر ہے، اونکوں چھوڑ ݙے۔ او یار، گندا نہیں۔ اوں والے ہیں، بند آئے ہیں۔ استاد جی۔ ہاں، استاد کولوں پکڑے نا والی۔ لعنت پوی۔ اٹھا جو سٹو۔ خیال کریے نہیں صحیح ݙساوے۔ اے ہاں، اے فرق ہے۔ نہ، نہ، میں کچھا نہیں کرتا ہوں۔ ہاں، تو پاگل ہے۔ خیال کرا ونڄے۔ 10,000 روپے دے دھپ کے دے دے۔ بوتل، بوتل۔ خیال کری، استاد نہ ونڄے۔ استاد آسی، اونکوں میں آپے ݙسے، تساں چپ کرے۔ میں تاں خیال کر، کھیل دے وے والا، او وے پاگل جیا۔ کتے نہ کٹ مٹ مار دے۔ میں اونکوں آہدا، میکوں عینک ݙے ݙیو تے ݙیو ہک۔ عینک اے اے عینک سارے چا خدا دا خوف کر تاں ساوی نہ پا۔ میں تیکوں پہلے آکھے انج بندے ڳئے کہ نہ۔ بوتل، بوتل، بوتل۔ بوتل پی توں۔ میں منہ مرے بوتل میں یار لے سی۔ پہلے اونکوں ݙے، پہلے۔ بوتل میکوں ݙے، میں آل لے او استاد آ ڳئے۔ السلام علیکم۔ میں خود نہیں لڳدا، اڄ میرے خیال میں ہتھ مارے وے نا۔ سدھی ڳالھ ݙسو میکوں۔ ہاں، توں میں صحیح۔ بوتل پی پچھے ٹھڈا تھی۔ ٹھڈا تھی نا۔ کپڑے کتھاں ہن؟ کپڑے تہاݙے۔ اے ݙیکھ نویں کپڑے نے۔ او مراد اے تے پاتی ڳئی جیڑھے۔ او دے پے۔ صحیح ہے، کو تاں کیا دے۔ درزی دے کول پیسہ جی۔ درزی دے، درزی دے پیسہ جی۔ میکوں لڳدا سارا کوڑے تھئے، مارے ودے وے نا، میکوں کھائی کرنا۔ میکوں پتہ ہے، 300 روپے بچے، میں بوتل گھدی ہے، چھوہرے کوں چاہ پلے۔ یار، او 300 دا سارے کپڑے کتھے ہن؟ او یار، درزی تے چل تے بے یقینی تے استاد۔ استاد شیر دی اے جیڑھا کام تیرے نال کریندے رہ ڳئے، تیرے کپڑے گھنݨ ڳئے سی۔ استاد صاحب، استاد کوں پچھو، ݙسیسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، استاد۔ سدھی ڳالھ ہے، او آکھے عید پہلے نہ چل۔ اچھا، میں ویندا پیا، اے لو، اے میرے مال ٻدھی پیا میں۔ بوتل پی۔ اچھا، تھوڑا جیہا بوتل پی، گھن، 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 گھن۔ ݙیکھو، تہاݙے کپڑے عید تے ملسن تاں۔ مل ویسن، مل۔ اللہ کرے مل ویسن۔ ٹھیک ہے، مراد ہو، ٹھیک ہے، حوالہ او، میں تے ڳالھ کراں بھل ڳیا۔ او درزی ترے پوتا وی۔ پچھے درزی مار ونڄے تاں ساݙا قصور ہے۔ او پیندا وی۔ او پیندا پیا۔ میں اوندے کولوں آپ پچھدا۔ اساں آکھے، اوویں اساں آکھے، ساݙا اوندا ناں ہے لوسی گینگ۔ ہاں۔ تاں ساݙا تے کوئی ݙسیسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، اساں آپ اساں کی بھکھے۔ بڑا آکھیا ایویں نا۔ ہاں، ہاں۔ آکھے تے لوسی گینگ وݙا ہے بھائی، سوہارا خان۔ چلو ٹھیک ہے، لوسی گینگ دا سوہارا خان آکھے وے نا، اوکوں ݙسائے وے نا۔ ہاں۔ آکھے تھے۔ چلو میں مال کوں ݙٹھی آندا پیا، ہاں۔ مال کوں توں ݙیکھا۔ اساں بوتل پی ڳئے، توں چل ونڄ۔ شکر ہے جو ڳئے۔ ڳئے خدا، چل۔ میری ڳالھ سُݨ، میری ڳالھ سُݨ، عابدہ۔ جی۔ اے جی استاد تیݙی ڳچی پئے ڳئے۔ ڈھیر چٻلیاں مریندا پیا میں۔ عید دے بعد اے کھلدے پئے ہوئے، او دے پیسے کھادی ہوئے۔ عید دے بعد میں تے کوئی نہیں، شک کرے، کرایہ روپیہ نہیں۔ ڳالھ میری سݨ۔ استاد دے پیسے نال بوتل ہی وݙا چس ݙیندے۔ میری ڳالھ تے سݨ۔ اوئے۔ اساں تو درزی مار کے سارا کسا کے۔ ہاں، ہاں، اساں تو درزی میں لوسی، یہ پتہ ہے غریبیں کوں مار مار ساݙا کسا نہیں سی بچے۔ سارے جان اچ کیا رہ ڳئے توں ݙیکھ۔ ہاں۔ سارے کول کم کروا کروا۔ ہاں، بس کر۔ ہݨ بس کرو، پچھے بعد ݙیکھو۔